سے دا قرآن خادمو دا حدیث و دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خادمو زمان والد صاحب دا مشرانو مرگرنو دا خاص شاگردانو زمان یو خیم مرگر یو مشرو چکل یو سرے نوکری او داغو عمر زیاد شی سرکاری و دین آگا ختم شی آگا پینشن شی آگا چھٹی ورکڑی شی اللہ علماء پیدا کئی دین دا خدمت پارا کل چاہی کمزوری شی نو اللہ اغیل چھٹی بدلی ورکڑی اللہ دی شیخ الحدیث سیبلا پاہ جہان کے بدلی ورکی خود دعا خبری کلچے او سڑے پہ جیل کی اگر بس پروانہ دا ازادہ راشی لائے جیلیان مرگری اگر خپئی جزمن اخواقہ مرگر لائے وہ چاہ بسی چھ پروانہ راگلی اگر زین و اگر خوشحالی حدیث کے ورازی الدنیا و سجن المومن و جنت الکافر خوشحالی اللہ سے لور قرشی اور قرآن انداغی ذکر کئی اللہ فرمائی الذین تتوفاهم الملائکۃ طیبین الذین تتوفاهم الملائکۃ طیبین آگا سانچ دا غی نارو ملائکہ لینو غی خوشحالی پہ مرگا زکا آگئی آخر نعمتونو درسی خوشحالو ترسی اللہ اشراشی بس کون سمجھتی چکل آگئی مرو لراجین آگئی خوشحالی زکا آگئی آخر نعمتونو خوشحالو ترسی مرخو بالا فیکن زما پیغمبران خلق کو یقیناً آغا مرد چھتا سودا گھنا تیخ تکوئی رتا سرم خامسید ان کے ثم الى ربکم ترجعون بیابا اللہ تو واپس کے شئی تانا وقتادا امن اجر سنت ارخوئی شیخ الحدیث ہے اگر قرآن و سنت خدمت کرو اگر